شرفداراں، رنگ بولان ءِ خوبصورتیں براہداریں مراگش ءَ شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی شمارا پر مہریں سلام گوشیت۔ شرفداراں، مروچیگیں رنگ بولان خوبصورتیں رنگ ءَ گوں ہواریں گوں۔ اے ہر پشنبے 3 بج و 10 منٹ ءَ شنگ و تالان بیت تو اے مجلس ءِ سوجکار انت کلیم اللہ بلوچ و ہمے وڑا انجینئر محمد قاسم، منظور بلوچ و I T engineer خالد رؤف و کنٹرولر میڈم صدیقہ خان ساڑی انت۔ شرفداراں، اے مجلس ریڈیو پاکستان ءِ فیس بک، آفیشل فیس بک آ ہم شنگ و تالان بیت۔ ہمے وڑا خضدار، لورالائی، تربت، ژوب و گوادر آ ہم اے مراگش شنگ و تالان بیت۔ شرفداراں، انچو کہ رنگ بولان بلوچستان ءِ رنگ ءِ، مختلفیں رنگ دائر بیت۔ مروچی ساز زیملی مراگشے ما اڈ داتا و خوبصورتیں گشندہ سازگر مروچی ساڑی انت گوما و مزن نامیں مئے گشندہ ءِ محمد عالم مسرور گوما ساڑی انت۔ واجہ محمد عالم، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں؟ خیر وش ایں۔ محمد عالم مسرور پجار ءِ محتاج نہ ایں، ماشاءاللہ، آئی ءِ سوت بلوچستان ءِ ہر مردم ءِ دل ءَ یاد انت۔ و واجہ ءَ 155 البم دیما آورتا و سے بلوچی و وتی سوتانی گیشتریں دن ہم داتا و تعلق ءِ چہ نوشکی ءَ انت۔ و یک جوانیں گشندہ ءِ مروچی وش بھتی گوما ساڑی انت۔ شرفداراں، ہمے وڑا مروچی گوما مجلس ءَ، اے سازگری مجلس ءَ مئے طبلہ نوازیں استاد عبدالنبی آفتاب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں۔ جی شرفداراں، ہمے وڑا مروچی مئے بینجو استاد ساڑی انت محمد رفیق۔ محمد رفیق، وش اتکے مراگش ءَ۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں۔ و ہمے وڑا مئے ڈھلک نوازیں ریاض منگی۔ ریاض منگی، وش اتکے مراگش ءَ۔ شرفداراں، انچو کہ اے مراگش ءِ یک رنگے خوبصورتی کہ ما ساز زیمل ءِ نیمگا آورتا۔ واجہ ما یک برے ترا وش اتک گوشیں و ما یک بندات ءَ تو وتی اے میوزک ءِ سفر ءِ بابت ءَ کہ کدی بندات کتا و مارا چیزے مئے شرفداراں سرپدی بدے۔ جی سر جی، بس تقریباً 1990 ما شروع کرتگ کیسٹ ءَ۔ جی جی۔ جی ہاں۔ تننگے چلی گئی۔ ہاں۔ وتی گشندہ یعنی شاعر گیشتر تئی کے کے بوتگ مشہوریں؟ شاعر مشہوریں باز بوتگ۔ لہتیں نام ءَ گوشے۔ جی ہاں، باز شاعر ہم گوشتگ۔ شہزاد نذیر ءَ گوشتگ۔ عجیب عالم ءَ گوشتگ۔ دگہ باز شاعر ہم گوشتگ۔ و تو کہ 155 البم، اے مزنیں کارے۔ تو گیشتریں دن کئے بوتگ ایشانی؟ دن بس من ہم کرتگ، شاعران ہم کرتگ، شہزاد نذیر ہم کرتگ، داتا جی ہو۔ باز جوان، ما واجہ شرفدار اشنوکیں مجلس ءَ زیان کنگ نہ لوٹیں۔ ہو عزیز راسکوئی ءِ پربند انت، بلوچی ءِ شاعری رستگ نوکیں چنارے، اے باز مشہوریں سوتے بوتا و ما عالم مسرور ءَ گوں دزبندی ایں کہ اے مارا سوت ءَ وش بکنائیں۔ جی واجہ۔ جی شرفداراں، ارشاد استاد عالم بھاز جوانیں اندازے آ پیش گوسو۔ شرفداراں، ساز زیمل انسان فطرت آ گوں اوار انت کہ آ انسان آ سکون، وشی، شادمانی رسیت۔ ایشی گوشدارگا ای انسان نیچر توکا اوار انت۔ و ای مجلس رنگ بولان مدام ما لوٹن کہ ما ایشا خوبصورت و بہتر بکنیں۔ واجہ تو انچو کہ شاعرانی حوالہ تو گپ جا، شمئے چونیں ماحول ہاں اودا، خاص کر نوشکی آ، بلوچستان کنڈ کنڈا، کجا جاگہ تو تر و تاب کتا، مئے شرفدار سرپد بیا۔ جی، جی، بالکل سر، نوشکی مئے جوانیں علاقہ ہے، بھاز زبردست ہے۔ ہاں۔ کوہ است، ریگستان است۔ من ڈنا ہم شتگوں، دبئی، بحرین آ شتگوں۔ ہاں۔ جی، او قطر آ بھی شتگوں۔ قطر آ بھی شتگوں۔ جی، جی، جی۔ بھاز جوان۔ نوں ما لوٹیں کہ براہوئی سوتے، پرچہ کہ بلوچی سوتے واجہ پیش کت۔ او اے خوبصورتی بلوچستان ہے کہ بلوچستان آ مختلفیں رنگ، مختلفیں توار آ استیں، بلوچی بھی، براہوئی بھی، پشتو بھی، تو اے معاملات وتی جاگہ استاں۔ شرفدار مئے مجلس آ مقبول لاشاری، رحیم یار خان آ مجلس توصیف و ستا کتا، سلیم شاہانی، غلام رسول نوحانی، محمد ناصر درانی کوئٹہ، سلام بخاری، عبدالمجید زہد، شمئے درستانی منت کہ شما اے مجلس آ زیبدار و خوبصورت کنگائے۔ و ہمے وڑا شرفداراں محمد عالم مسعود کہ وتی خوبصورتیں براہداریں توار ءَ اش کنگا انت۔ ما واجہاں گیشیں سوتے ہوں ڈیمانڈ کنیں کہ آ سوت اش بکنائیناں۔ شرفداراں ہمے وڑا مجلس دیما روان انت تو اے رنگ بولان مدام ما بلوچستان ءِ مختلف رنگاں پیش کنیں، ادے زبان، کلچر، میوزک و ادے بہ بیت۔ جی واجہ مارا تو لوٹی اشکنائینے براہوئی ءَ۔ جوان، بھاز وشیں سوت، یعنی مزنیں کرد کہ براہوئی لوک شاعری بھی، بلوچی بھی، تو آئی ءِ دیما آرگ واسطہ گشندہ مزنیں محنت، مزنیں خواری کنگا۔ جالب انچو کہ لوک شاعری براہوئی ءِ بھی یا بلوچی ءِ بے مثال ہے کہ مردماں سک پسند بھی۔ جی، تو جی۔ مطلب بازیں سوتے گشتہ پچے اے فطرت آ گوں، نیچر آ گوں باز نزدیک۔ جی واجہ۔ جی، جی، اے من گشتہ گنے باز گشتہ۔ جی، مردم گشتے شا پسند کنا۔ باز پسند کرتا، باز پسند۔ جی، انچو کہ دنانی حوالہ گپ بھی پرچہ کمپوزیشن ءِ طبلہ ڈھولک بنجو استاں، دگہ چیز۔ میوزیشن اس، جی، اچھا۔ ہمیں میوزیشن ساڑی بو۔ ہاں۔ نا، مطلب انسٹرومنٹ ہیں تو کا، سازیں تو کا دگہ چیز بستے ہیں۔ جی، ہاں، بستے۔ ہاں۔ سروز، ہاں، سروز، تمبورہ کا اوار کرنے کو۔ تمبورہ، جی، ہاں۔ نی شرف دراں۔ کیبورڈ۔ نو او منی سبزیں پری کہ بلوچی ءِ جوانیں سوتے، او شاعریں دین جان، بیا اے سوتا اشکنیں۔ مجلس دیما روان ءِ تو بھاز براہداریں سوتے محمد عالم مسرور آ شنگ کت۔ اے رخشان ءِ گالوار ءِ تو بے درور ءِ۔ ہر علاقہ ءِ بلوچستان ءِ دمگ ءِ بی، آئی ءِ سوت بہ بنت، آئی ءِ میوزک بی، آئی ءِ زبان و بیان بی، بے مثال انت۔ تو ہمے وڑا شرفداراں ما مجلس ءَ مزید گیشتر زیبدار کنگ ءِ واسطہ محمد عالم مسرور ءَ دزبندی کنے و مئے کیمرہ مین رفیق کاکڑ ءِ ہم فرمائش ءِ کہ براہوئی سوتے بی مراد فاروقی ءِ شاعری ءَ۔ جی واجہ۔ بھاز زبردست، بھاز خوبصورت، بھاز جوان، وشیں سوازے، وشیں توارے۔ نما محمد عالم آ بلوچی یک سوتے آخری گڈی فرمائش ہم کنے۔ شرفداراں، جمعہ خان مینگل، محمد رفیع کاکڑ، غلام اکبر شاہ، برکت جمالی، علی حسن جمالی، حاجی غلام نبی خان جمالی آ ہمے مجلس دوست داشتہ، اوشان وتی خیال درشان کتگاں کہ مجلس ءَ زیبدار کننگ واسطہ بلوچستان ءِ ہر علاقہ و دمگ ءِ شاعر آرگ بی۔ و مئے پلیٹ فارم پہ ہر گشندہ و سنگر و آرٹسٹ فنکار واسطہ ساڑی انت کہ اگر کسے بلوچستان تا کجام بھی حوالہ ءِ فنکارے استیں، میوزیشنے استیں، یا اے مجلس ءَ ہوار بوگ لوٹی ما آئی ءَ دعوت دی ریڈیو پاکستان ءِ پلیٹ فارم آ کہ آ بلوچستان ءِ رنگ ءَ خوبصورت کنگ بہ بی و بلوچ زیبدار کنگ بہ بی۔ تو ہمے خاطرا ما اے مجلس ءَ، ہمے واسطہ مجلس ءِ خوبصورت کنگ ءِ واسطہ ما لوٹن کہ مئے گشندہ وتی ازم ءَ وتی فن ءِ درشانی ءَ بکناں۔ پرچہ کہ ایشی توکا کلچر ءِ نمائندگی بی، زبان ءِ نمائندگی بی، وتی علاقہ و دمگ ءِ نمائندگ بی۔ و ہمے وڑا محمد عالم مسرور ءِ ہم مزنیں منت ءِ کہ مزنیں سوتے گوشتگی و بلوچستان ءِ ہر مردم آئی ءَ دوست داری، آئی ءَ پسند کن، انچو کہ براہوئی سوت بباں یا بلوچی بباں، آئی ءِ طرز و آئی ءِ انداز و آئی ءِ کمپوزیشن باز خوبصورت انت۔ نوں ما اے لوٹن کہ مجلس مزید زیبدار کنگ بی، خوبصورت بی، اور ایشی واسطہ ما محمد عالم ءَ ما گڈی سوت ءَ فرمائش ءَ کنیں۔ جی واجہ مارا چی اشکنائے؟ جی۔ نہایت بھاز لوک شاعری انداز خوبصورت درانگازی تو بوت۔ شرفداراں ہمے وڑا ما مجلس ءَ زیبدار کنے، بلے مئے دگہ گشندہ ہم ساڑی ایں۔ محمد عالم تئی لکھ منت کہ تو مروچی خوبصورت کو مجلس و ما ترا گیشتریں سوت ہم اشکنگ لوٹیں، بلے مئے دگہ گشندہ واجہ ساڑی انت، ما آئی ءَ ہم سوت اشکنیں۔ و ہمے وڑا شرفداراں ای مجلس دیما روان انت تو مئے دومی گشندہ امداد علی انت۔ منت وار واجہ۔ شرفداراں ہمے وڑا باز جوان، خوبصورت۔ شرفداراں ہمے وڑا رنگ بولان ءِ مجلس دیما روان انت۔ و ہمے وڑا مجلس ءِ نام رنگ بولان ءِ، مئے سنگر گشندہانی ہم رنگ بدل بوان انت۔ امداد علی ہم جوانیں نوجوانیں ورناہیں گشندہ گوں ما ساڑی انت۔ امداد علی، وش اتکے مراگش ءَ، سر جوڑیں، خیر بش ئے، ٹھیک ٹھاک ئے؟ شرفداراں، اے بلوچستان ءِ ہر دمگ بہ بی، آئی وتی طرز ءِ، مئے ازمکار، فنکار بہ باں، تو آنی کچ و کساس ہم زیادہ ایں۔ لازم اے بلوچستان ءِ کلچر ءَ، دودمان ءَ دنیا ءَ پیشدارگ لوٹاں۔ و ما لوٹیں مجلس زیبدار کنگ بیت تو نوں ما چہ امداد علی ءَ بلوچی سوتی ءِ فرمائش ءَ کنیں۔ دل ءِ درداں چہ ارزان ترا یات کناں۔ واجہ اے سوت ءَ مارا اشکنائیں تو پدا مجلس ءَ۔ دل ءِ درد داراں ترا یات کناں۔ دل ءِ درد داراں ترا یات کناں۔ ترا یات کناں، ترا یات کناں، پریاد کناں، دل ءِ درد داراں ترا یات کناں، دل ءِ جوان، بھاز خوبصورت، ہمے وڑا امداد علی جوانیں اندازے وتی درشانی کتاں۔ امداد علی، تو بریں سرپد کن وتی اے گلوکاری کدی اسٹارٹ کو، بندات کو، تو وتی سفر بابت چیزیں سرپد کن۔ ما تقریباً 2001 میں اسٹارٹ۔ وتی ماشاءاللہ 13 البم دیما اتکا۔ جی۔ تو گیشتریں سوت تئی طرز نگار کے بوتگاں و شاعر کے بوتگاں، تو مارا کم سرپد بی۔ باز شاعر، مختلف لہتیں شاعر۔ شاعرانی نام بگوش۔ یا تو دو سے۔ غمخوار حیات، ہاں۔ ظہور زیب، ہاں۔ استاد شہزاد نذیر، ہاں۔ دنیا باز شاعر۔ گڑا تو گیشتر طرز تئی وتیگاں یا دگہ شاعراں داتگاں؟ بس شاعراں داتگاں۔ ہاں۔ نوں تو مارا بلوچی ءِ سوتے اشکنائینے، یا براہوئی سوتے اشکنائینے۔ جی ہاں۔ نیکے قربان صنم، نیکے فدا جان صنم، نیکے قربان صنم، نیکے فدا جان صنم، نی اسے جان کنا، نی اسے جان کنا، نی اسے جان صنم، نیکے قربان صنم، نیکے فدا جان صنم، نیکے قربان صنم، نیکے فدا جان صنم، نی اسے ساہ کنا، نی اسے ساہ کنا، نی اسے ایمان صنم، نیکے قربان صنم، نیکے فدا جان صنم، نیکے قربان صنم، نیکے فدا جان صنم۔ بھاز جوان، بھاز خوبصورت۔ نو امداد علی، ترا منی دلربا زندگانی تو اے، بلوچی ایک سوتا ترا فرمائش کنے، منی زندگانی دلبر تو اے۔ شرفدارا، ہمے وڑا الہ خان آ کوئٹہ، غلام نبی، گوبچی سندھ آ چہ عبدالفتح، نثار احمد نوشکی آ، ظہیر بلوچ دالبندن آ مجلس زیبدار کتا، نوں مئے امداد علی ءِ گوں یکے منی دلربا زندگانی تو ءِ سوت۔ جی واجہ۔ منی دلربا زندگانی توئے، منی دلربا زندگانی توئے۔ درواش شوقے، درواش شوقے، دلانی توئے۔ منی دلربا زندگانی توئے، منی دلربا زندگانی توئے۔ وشیں انداز خوبصورت ایں۔ محمد سہیل پٹھان پٹکے والا، تاج محمد مجلس ءِ توسیپ و ستا کتا۔ شما درستانی منت کہ شما مجلس ءِ ستا کنگا۔ شرفداراں، اے زیبداری ات کہ مئے رنگ بولان تہا خوبصورتیں بلوچستان حق ظاہر بوگا ایں۔ مئے جوانیں نوجوانیں گشندہ محمد امداد علی ءَ وشیں انداز ءَ پیش کت۔ شرپداراں، ما شمئے درستانی یک یک ءَ منت ءَ گریں۔ امداد جان، تئی باز باز مہربانی۔ و ہمے وڑا مئے طبلہ نواز استاد عبدالنبی آفتاب، تئی ہم منت، بینجو نواز محمد رفیق، مئے ڈولک نواز ریاض منگی، و مئے درستانی یک یک ءَ پدا منت کہ شما مجلس زیبدار کتا۔ شرپداراں، ہمے وڑا اے مجلس رنگ بولان مدام پشنبے ءَ 3 بجہ 10 منٹ ءَ شنگ و تالان بیت۔ و مئے مجلس ءِ انجینئر محمد قاسم، منظور بلوچ، سوجکار کلیم اللہ بلوچ و مئے I T engineer خالد رؤف، ڈپٹی کنٹرولر صدیقہ خان کہ مجلس ءِ کماش ایں و آئی ءِ سروکی ءَ کنگا ایں۔ شرپداراں، اے مجلس ءَ شما ہوار بوت کنے۔ اگاں شما ازم ءِ کجام بھی فن دارے، میوزک ءِ حوالہ، کجام فیلڈ ءِ حوالہ، شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔